بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزغا كەلگىنىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك قېرىنداشلار، بۈگۈن ستۇدىيىمىزغا قىممەتلىك مېھمىنىمىز، ھۆرمەتلىك شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتى رەئىسى ھىدايەتۇللا ئوغۇزخان ئەپەندىمنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت. رەھمەت. قەدىرلىك قېرىنداشلار، بۈگۈن پروگراممىمىزنىڭ ئانا ماۋزۇسى، بۈگۈن 11-ئاينىڭ 12-كۈنى. ۋەتىنىمىزدە 1933-يىلى ۋە 44-يىلى ئىككى قېتىم دەل مانا مۇشۇ تارىخلاردا، مۇشۇ كۈنلەردە ۋەتىنىمىزدە ناھايىتى شادلىق، پۈتۈن خەلقىمىز شادلىققا چۆمگەن، ئىككى قېتىملىق شانلىق جۇمھۇرىيىتىمىز قۇرۇلغان بىر مۇبارەك، بىر ئۇلۇغ كۈندە تۇرۇپتىمىز. بۇ كۈننى ھەم خۇشاللانغان ھالەتتە، ھەم قايغۇلانغان ھالەتتە كۈتۈۋېلىپ ئولتۇرۇپتىمىز. نېمە ئۈچۈن خۇشاللىنىمىز دېگەندە، مانا بۇ كۈندە ئىككى قېتىم جۇمھۇرىيىتىمىز قۇرۇلۇپ، خەلقىمىز خۇشاللانغان، ھەممە بايرام شادلىقىغا چۆمگەن بىر كۈن بولغان بولسا، قايغۇلانغىنىمىز، خىتاي تاجاۋۇزچىلىرى 49-يىلى ۋەتىنىمىزنى ئىشغال قىلغاندىن بۇيان، ئۈچىنچى قېتىملىق بىر جۇمھۇرىيىتىمىزنى تېخى قۇرۇشقا ئىمكانىيىتىمىز، بۇنىڭغا مۇۋەپپەق بولالمىدۇق. ۋە بۇ ئىشغال ئاستىدا 60 نەچچە يىلدىن بۇيان مانا مۇشۇنداق خەلقىمىز تۈرلۈك زۇلۇملارنى چېكىپ ئىڭرىماقتا. بۇ كۈن مانا مۇشۇ مىنۇتلار مۇناسىۋىتى بىلەن بۈگۈن ھەم شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتىمۇ بۇ كۈننىڭ خاتىرىسى ئۈچۈن بۇ كۈننى بۈگۈن ئىستانبۇلدا چوڭ بىر پائالىيەت بىلەن بۈگۈن كەچتە خاتىرىلىمەكچى. بىز بۇ كۈننىڭكى، مانا بۇ ئۇلۇغ، مۇبارەك كۈن مۇناسىۋىتى بىلەن شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتى رەئىسى ھىدايەتۇللا ئوغۇزخان ئەپەندىمنى تەكلىپ قىلىپ، سۆھبەت ئۆتكۈزىمىز. بۇ كۈننىڭكى، بۇ ئىككى جۇمھۇرىيەتنىڭكى ئەھمىيىتى، ئىككى جۇمھۇرىيەتنىڭ ئۆز ۋاقتىدىكى شۇ خەلقىمىزگە ئېلىپ كەلگەن، قانداق شارائىتلاردا، قانداق ئەھۋاللاردا قۇرۇلغان، بۇ نېمە ئۈچۈن بۇنى خاتىرىلەيمىز، خەلقىمىز نېمە ئۈچۈن بۇنى مۇشۇنداق ئەسلەپ تۇرۇشىمىز كېرەك دېگەندەك مۇشۇ ھەقلەردىكى بۈگۈنكى بۇ ھېسسىيات بىلەن بۇ جۇمھۇرىيەت قۇرۇلغان، ئىككى قېتىم قۇرۇلغان جۇمھۇرىيەت قۇرۇلغان مۇشۇ كۈندە قانداق ھېسسىياتلار بولۇۋاتىدۇ، قانداق ئەھمىيىتى بار بۇ كۈننىڭ دېگەندەك مۇشۇ ماۋزۇلاردىن كىرسەك. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللا، سالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. بۈگۈن يۇقىرىدا سىز دېگەندەك، 12 نويابىر، 12 نويابىر. شەرقىي تۈركىستاندا ئىككى قېتىم ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلغانلىقىنى تەبرىكلەيدىغان، بىزنى ئەسلىتىدىغان بەك ئىنتايىن مۇھىم بىر كۈن. يەنى بىز بۇنى بىز ئۈچۈن بىر بايرام دېسەك، شادلىق كۈنى دېسەكمۇ بولىدۇ. خوش. بۇ كۈن بىزگە مۇھىم تەرەپلىرى ھەر تەرەپتىن بۇنىڭ ئەھمىيەتكە ئىگە. بىزنىڭكى شەرقىي تۈركىستان داۋاسى بۈگۈن شەرقىي تۈركىستاننى قايتا ئازاد قىلىپ، شۇ ئەجدادىمىزنىڭ تىكلەپ قويغان شۇ جۇمھۇرىيەتنى ئەسلىگە كەلتۈرۈش نۇقتىسىدىن ئېلىپ ئېيتقان چاغدا بىزگە ئىلھام بېغىشلايدىغان، بىزگە يول خەرىتىسى كۆرسىتىپ بېرىدىغان، بۇ ئىشنىڭكى ئاشۇ 33-يىللاردا، 44-يىللاردىكى ناھايىتى ناچار بىر شارائىتتا، خەلقىمىزنىڭ شۇ ۋاقتىدىكى ۋەزىيىتىمۇ بۈگۈنكى ۋەزىيەتتىنمۇ قېلىشمايدىغان مۇرەككەپ بىر جاھاندىمۇ، شۇ ۋاقتىدىمۇ شۇ تار دائىرىدە، دۇنيادىن ناھايىتى ئۇزاقلاشقان بىر جۇغراپىيەدە، چەت ئەل بىلەن بولغان مۇناسىۋەتلەرنىڭ تامامەن تەس بولغان، مۇرەككەپلەشكەن بىر جۇغراپىيىلىك ئورۇندا تۇرۇپ، يەنە شۇلارمۇ جاسارەت بىلەن شەرقىي تۈركىستان ئازادلىقى ئۈچۈن، خىتاي ئىستىبداتىنى قوغلاپ چىقىرىش ئۈچۈن جىھاد قىلدى، خەلق قوزغالدى. ئۇزۇن يىللىق بىر مۇجادىلە بەرگەندىن كېيىن، 1933تە جاسارەت بىلەن، تەنتەنە بىلەن، خۇشال-خۇرام، غۇرۇر بىلەن قەشقەردە شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنى دۇنياغا جاكارلىدى. ۋە بۇنى شۇنداق دېگىلى بولىدۇكى، بىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىزنىڭ پەم-پاراسىتى، ئىشنى بېجىرىشتىكى قابىلىيەت، ئۈستۈن قابىلىيەتكە ئىگە ئىكەنلىكىنى كۆرەلەيمىز. شۇ ۋەزىيەتتە دۇنيانى، دۇنيادىكى بولۇۋاتقان ھادىسىلەرنىمۇ ناھايىتى ئىنچىكىلەپ كۆزىتىپ، شۇ ۋەزىيەتتە قانداق بىر دۆلەت قۇرۇشنىڭ مۇھىم ئىكەنلىكىنى، قانداق قىلسا ياخشى بولىدىغانلىقىنى ناھايىتى ياخشى مۆلچەرلەپ ۋە ئەڭ تېزلىك بىلەن، ۋاقىتنىمۇ زايە قىلماستىن، تېز قارار ئېلىپ، لايىقىدا، ۋاقتىدا قارار ئېلىپ، مۇشۇنداق بىر دۆلەتنىڭ قۇرۇپ، ئۆمرى قىسقا بولغان بولسىمۇ، 33تە قۇرۇلغان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭكى، ئەمما ئىزى ئىنتايىن چوڭقۇر بولغان. بۇندىن كېيىنكى تا 44تىمۇ ئوخشاشلا بۇ جۇمھۇرىيەتنىڭكى داۋامى ھېسابلىنىپ شۇنداق تىكلەنگەن. ۋە ئۇندىن كېيىنمۇ ئىنشائاللا تا بۈگۈنگە قەدەر بولغان شەرقىي تۈركىستاندىكى مۇجادىلىمۇ شۇ ئەجدادىمىزنىڭكى دۆلەت قۇرۇش جەريانىدىكى ئىش ئىزلىرى، تۇتقان يولى بىزگە بىر نېمە بولالايدۇ، يول كۆرسەتكۈچ مەشئەل بولالايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭ ئەھمىيىتى شەرقىي تۈركىستان داۋاسىنى ئېلىپ بېرىۋاتقان سىياسىي، ئىجتىمائىي، ئىلمىي، جىھادىي ھەر ساھەگە بىر يول كۆرسىتەلەيدىغان رەھبەرلىك ئورنىدا. يەنە بىر تەرىپى، بۇ شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭكى قۇرۇلۇشتىكى ئەھمىيىتى بىزنىڭ خەلقنىڭكى بىرلىكىنى ئوتتۇرىغا چىقارغان. بۇ يەردە خوتەندە، قەشقەردە، غۇلجىدا مۇشۇنداق بىر بەگلىك، كىچىك دۆلەتچىلىك، كىچىك خانلىق مۇنداق قۇرۇلۇپ كەلگەن بولغانلىقى ئۈچۈن بىزنى بىرلىكىمىزنى تۇنجى قېتىم باشتا كىچىك بەگلىكلەرنى شۇ ياقۇپخان بەدەۋلەت توپلىغانكەن. قەشقەرىيە دۆلىتىنى قۇرغان چاغدا بۈگۈنكى شەرقىي تۈركىستان تېررىتورىيەسىنى ئوتتۇرىغا چىقىپتىكەن. خوش. شۇنىڭ بىلەن بىرگە بۇ شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنى قۇرۇلغان چاغدا بىر ئەڭ مۇھىم بولغان نەرسە بىر مىللەت كىملىكىنى قازاندۇرۇپتۇ شەرقىي تۈركىستانغا. خوش. ئېنىق روشەن بىر شەرقىي تۈركىستان مىللىتى ھېسابىدا، ئۇنىڭ ئىچىدە باشقا بارلىق مۇسۇلمان ۋە ئىرقىي قېرىنداش مىللەتلەرنى، قېرىنداشلارنى بىر يەرگە توپلاپ، دۆلەت قۇرۇلۇشىغىمۇ دىققەت قىلىنىدىغان بولساق، ھەر مىللەت ۋە بىزنىڭكى تۈركىي قەبىلىلەردىن، مۇسۇلمانلاردىن تەركىب تاپقان بىر ناھايىتى شۇ شەرت-شارائىتنىڭ، شۇ ۋەزىيەتنىڭ، شۇ خەلقىمىزنىڭكى كۆڭلىگە تەرجىمانلىق قىلالايدىغان، خوش، بىر دۆلەتنى بەرپا قىلىپ چىقىپتۇ. بۇ نۇقتىدىن ئېلىپ ئېيتقاندىمۇ، شەرقىي تۈركىستاننىڭ بۇندىن كېيىن كىشىلەر ئەگەر دۆلەتچىلىك ئېڭىدا ھەرىكەت قىلىدىغان بولسا، مۇشۇ نۇقتىنى تۇتۇپ مېڭىشى كېرەك ئىكەنلىكىنى ئەكس ئەتتۈرىدىغان، بىزنىڭكى مىللىي بىرلىكىمىزنى قەتئىي بۇزۇشقا بولمايدىغانلىقى، شۇ تېررىتورىيەدە ياشاۋاتقان، ئەسىرلەرچە بىرلىكتە ياشاپ كەلگەن قېرىنداش مۇسۇلمان ۋە ئىرقىي قېرىنداشلىرىمىزنىڭمۇ بىرلىكتە بۇ داۋانى بىزنىڭ داۋا دەپ قوللاپ، دولىنى دولىغا، مۈرىنى مۈرىگە تەگكۈزۈپ تەڭ ھەرىكەت قىلىش كېرەك ئىكەنلىكى ۋە قۇرۇلغان دۆلەتنىڭ سىزىلىدىغان رەسىمىمۇ بۇ دائىرە ئىچىدە شەكىللىنىش كېرەك ئىكەنلىكىنى كۆرسىتىدۇ. يەنە بىر نۇقتا، ئەڭ مۇھىم نۇقتىلارنىڭ بىرسى، بىزنىڭ شەرقىي تۈركىستانغا بىر بايراق قازاندۇردى. بۇنى بەزى نادانلار، بايراقنىڭكى ئەھمىيىتىنى بىلمەيدىغان كىشىلەر بۇنىڭ ئۈستىدە ھەر خىل ئاغزىنى ئېچىشى مۇمكىن. بۇنىڭ قىلچە ئەھمىيىتى يوق، 1 گراملىق. ھەم شەرئەن، ھەم ئەخلاقەن، ھەم ئىجتىمائىي جەھەتتىن بۇنىڭ ھېچقانداق ئېغىرلىقى يوق بىر سەپسەتە گەپلەر. چۈنكى شەرقىي تۈركىستان تۇنجى قېتىم ئىسلام جۇمھۇرىيىتى دەپ قۇرۇلغاندىن كېيىنكى بۇ بايراق مانا تا بۈگۈنگە قەدەر نۇرغۇن تۈركىي، باشقا قېرىنداشلار، تۈركمەن، يەنە شۇنىڭغا ئوخشاش كىچىك تۈركىي قەۋملەر بايراق چىقارغان چاغدا شەرقىي تۈركىستان بايرىقىنىڭ ئىگىسى بولغانلىقى ئۈچۈن، بۇنىڭغا مەلۇم ئۆزگەرتىشلەر كىرگۈزۈپ، ئىراقتىكى تۈركمەنلەرنىڭكى، سۈرىيەدىكى تۈركمەنلەرنىڭ ۋە باشقا شۇنىڭغا ئوخشىغان كىچىك تۈركىي توپلۇملارنىڭكى بايراقتا دىققەت قىلىپ، بۇ بايراقنىڭ ئىگىسى بارلىقى، بولغانلىقى ئۈچۈن بۇنىڭغا تەگمەي، باشقا ئۆزگەرتىش قىلىپ، بۇ بايراقنىڭكى مەشرۇئىيىتىنى، قانۇنىي بىر ھەق ئىكەنلىكىنى قوبۇل قىلغانلىقى، دۇنيا خەلق ئاممىسىنىڭ بۈگۈنگە قەدەر بۇ بايراقنى ئېتىراپ قىلغانلىقىنى بىلىمىز. بۇنىڭ ئۈچۈن بىر مىللەت ئۈچۈن بىر بايراق ئۇ مىللەتنىڭكى دىنىنى، ئېتىقادىنى، مىللىي ئەنئەنىسىنى، پۈتۈن بارلىق كىملىكىنى ئىپادىلەيدۇ. شەرقىي تۈركىستان بايرىقى ھەم ئىسلامىي، ھەم مىللىي، تۈرك ئىسلام مىللىي كىملىكى دېسەكمۇ بولىدۇ. بۇنى ئەكس ئەتتۈرىدىغان ئاي يۇلتۇز، ئومۇمىي ئىسلام دۇنياسىدا ئاي يۇلتۇزنى ئىسلامنىڭ ئۆزى دەپ، ئىسلامنى ۋەكىللىك قىلىدۇ دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە بايراقنىڭ ئۈستىدە چېرتيوژ سىزىش ھېچكىمنىڭ ھەددى ئەمەس. بايراقلار بۇ ئىنسانلارنىڭكى ئۈمىد ئارزۇلىرى بىلەن، ئېتىقادى بىلەن، قېنى بىلەن يۇغۇرۇلغان بىر مۇھتەرەم بىر نەرسە، بىر قەدىرلىك قىممەتكە ئىگە. ئۇنىڭ ئۈچۈن ئاتا-بوۋىلىرىمىزغا، ئەجدادلىرىمىزغا، شۇ ئىسلام جۇمھۇرىيىتىنى قۇرغانلارغا ئىنتايىن رەھمەت ۋە مىننەتلىرىمىزنى بىلدۈرىمىز. بۇلار بىزنى بىر بايراققا ئاستىغا باغلاپتۇ. بۇ بايراق بولسىمۇ، يۇقىرىدا ئەگەر رەسىم كۆرۈلۈۋاتقان بولسا، ئىسلام جۇمھۇرىيىتىنىڭكى قۇرۇلغان چاغدىكى ئاساسىي شوئارلىرىنىڭ بىرسى ئەخۇۋۋەت، ئازادىيەت، ئىستىقلالىيەت، ئادالەت. بۇ ھەممىسى ئىسلامىي شوئار. ئىسلامىي شوئار ۋە «ياشىسۇن شەرقىي تۈركىستان ئىسلام ھاكىمىيىتى» دەپ يېزىلغانلىقىنى، بۇنى ھېچكىم تانالمايدۇ. بۇنداق بولغانلىقى ئۈچۈن بۇ شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىغا ۋاكالەتلىك قىلىدىغان بىر مۇقەددەس بايراق. ھەم دۇنيادىمۇ تۇنجى قېتىم بىر ئەمدى يەنى بىزنىڭ خەلقىمىز يەنە بۇنىڭ يەنە بىر نۇقتىسى ئەمدى ئىسلام جۇمھۇرىيىتىنىڭكى ئالاھىدىلىكلىرىنىڭ بىرسى. دۇنيادا نۇرغۇن ئىسلام جۇمھۇرىيەتلىرى قۇرۇلغان. يەنى بۇ يەردە بىر مۇھىم نۇقتا بار. ئىسلام خىلاپەت راشىدە، خىلاپەت راشىدە يىقىلغاندىن كېيىن نۇرغۇنلىغان دۆلەتلەر قۇرۇلدى. كېيىن ئوسمانىي خەلىپىلىكى، ئۇندىن بۇرۇنقى ئابباسىي، فاتىمىي، باشقا ئۇمەۋى مۇنداق خىلاپەتلەر ئوتتۇرىغا چىققان بولسىمۇ، ئەجەملەردە تۇنجى ئىسلام دۆلىتىنى بەرپا قىلغان، يەنى تۈرك، غەيرىي ئەرەب بولغان بىر مۇسۇلمان ئەللەردە تۇنجى ئىسلام دۆلىتى بەرپا قىلغان كىشىلەرمۇ بۇ تۈركىستان خەلقى، ئۇيغۇرلار، ساتىق بۇغراخان، ئابدۇلكەرىم خان بۇغراخاننىڭكى قۇرغان قاراخانلار دۆلىتىنى بېشىغا چىققان ئاياغى ئوتتۇرىغا چىققان ئىسلام دۆلىتىدۇر. يەنى بۇ نۇقتىدا بىزنىڭ خەلقىمىز تېگىدىن ساپ پاكىز بىر ئاساس بىلەن يۇغۇرۇلغان. قۇرئان، سۈننەت، ئىسلام بۇ مىللەتنىڭكى بىر-بىرىدىن قان بىلەن گۆش ئايرىلمىغاندەك، تومۇر بىلەن گۆش ئايرىلمىغاندەك، سۆڭەك بىلەن گۆش ئايرىلمىغاندەك، ئاشۇنداق نەرسە. ئۇيغۇر دېسە مۇسۇلمان دېگەن بولىدۇ. خوش. مۇسۇلمان دېسە ئۇيغۇر دېگەن بولىدۇ بىزدە. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردە بىزنىڭكى بىر مۇسۇلماننىڭكى ئۆيىدە ئەتكەن تاماق، ئۇنىڭ بوغۇزلىغان ھايۋانلىرى ھالال بولغاندەك، بۇ مۇسۇلمان بولغانلىقى ئۈچۈن بىزنىڭمۇ كىملىكىمىز، بارلىقىمىز، ماياندىن قارىساق ئۇيغۇر، ماياندىن قارىساق ئىسلام، يەنى بىر-بىرىگە چەمبەرچاس باغلانغان بىر مىللەت. بۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ئۇششاق، مەنىسىز، تېگى يوق مەسىلىلەر ئۈستىدە تالاش-تارتىش قىلىپ، بىزنىڭ شەرقىي تۈركىستاننىڭكى بۇ داۋانى، بۇ ئىسلام جۇمھۇرىيىتىنىڭكى، شۇ يەردىكى مۇسۇلمانلارنىڭكى ئازاد ۋە ھۆر بىر دۆلەتكە ئىگە بولۇشى، ئادالەت بەرپا قىلغان بىر دۆلەتنىڭ بەرپا، ئوتتۇرىغا چىقىشىغا توسقۇنلۇق قىلىدىغان ھەرقانداق تالاش-تارتىش، ھەرقانداق مەنىسىز بىمەنىلىكتىن يىراق تۇرۇش كېرەك. مانا، شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭكى بىزگە بەخش ئەتكەن، ئىنئام قىلىپ قويۇپ، مىراس قالدۇرۇپ كەتكەن تۆھپىلىرىدىن بىرى مانا شۇ بايراق، مانا شۇ دۆلەتنىڭكى چېرتيوژى، تامامەن قۇرئان، سۈننەت ۋە شەرقىي شۇ يەردىكى مۇسۇلمانلارنىڭكى ئەنئەنىسى، ئۆرپ-ئادەتلىرىنى ئۆز ئىچىگە ئالغان، تامامەن بىر ئىسلامىي ئۇسۇلغا رىئايە قىلىنغان بىر دۆلەت بولغانلىقى ئۈچۈن بۇنى بارلىق شەرقىي تۈركىستانلىق مۇسۇلمانلار تەنتەنە بىلەن بۇ بايرام شادلىق كۈنىنى ئەسلىشى، شۇ ئىسلام جۇمھۇرىيىتىنى قۇرۇپ، بىزگە ئىز قالدۇرۇپ كەتكەن شۇ ئەجدادلىرىمىزغا، مۇجاھىدلىرىمىزغا، شەھىدلىرىمىزغا مىننەتلىرىمىزنى بىلدۈرۈشىمىز، ئۇلارغا دۇئا قىلىشىمىز، شەھىدلىرىمىزغا تا بۈگۈنگە قەدەر شۇ ئىزدا مېڭىپ كېلىۋاتقان، شېھىت بولغان، غازى بولغان، تۈرمىلەردە قىينىلىپ ھازىر يېتىۋاتقان قېرىنداشلىرىمىزنىمۇ شۇ سىلسىلە، شۇ ئىشنىڭكى داۋامى، شۇ يولنىڭ داۋامى ھېسابىدا قوبۇل ئېتىپ، شۇنداق ئۇلارغىمۇ قوللاپ-قۇۋۋەتلىشىمىز، دۇئا قىلىشىمىز، ماددىي، مەنىۋى جەھەتتىن، ئەمەلىي جەھەتتىن يار-يۆلەك بولۇشىمىز مۇھىم. بۇ بىر تەرىپى. يەنە ئالاھىدە بىر تەرىپى، بۇ ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلۇشى. بۇ بۇرۇنقى پادىشاھلىق، خانلىق، سەلتەنەتلەردىن كېيىن دۇنيا، بىرىنچى دۇنيا، ئىككىنچى دۇنيادىن كېيىن شەكىللەنگەن بىر دۇنيا بار. بۇ دۇنيادا بىزنىڭ خەلقىمىزمۇ دەرھال ئۆزىنى ئوڭشاپ، سابىت داموللام، ئاللا رازى بولسۇن، شۇنداق يوق بىر شارائىتلار ئىچىدە دۇنيادا بىر قانچە ئىسلام دۆلەتلىرىنى زىيارەت قىلغاندىن كېيىن، بېرىپلا بۇ بايراقنى لايىھەلەپ، بۇ دۆلەت نىزامنامىسىنى، دەستۇرىنى، ھەممىنى ھازىرلاپ، ناھايىتى تېز، قىسقا ۋاقىتتا بىر دۆلەتنى شۇ پۇرسەتتە پايدىلىنىپ، بەزى نادانلارنىڭ نادانلىق ھەرىكەتلىرىگە، شۇ دۆلەتنىڭ قۇرۇلماسلىققا تىرىشقان، قۇرۇلۇشىغا سۇس قارىغان كىشىلەرگە نىسبەتەن ناھايىتى كەسكىن بىر قارار بىلەن ناھايىتى تېز ۋاقىتتا بۇنى قۇرۇۋالغانلىقى، بۇ ئەجدادىمىزنىڭ بەسىرىتى، ئۇزاقنى كۆرگەنلىكىدىن دېرەك بېرىدۇ. ئۇ دۆلەتنىڭكى ئۇزۇن سۈرمىگەنلىكى، ئۇ ئۇلارنىڭ جىنايىتى ئەمەس. خوش. ئۇ ئۇلارنىڭكى ئەڭ چوڭ تۆھپىسى، شۇنى شۇ ۋاقىتتا، ئەڭ قىسقا ۋاقىتتا شۇنداق مۇكەممەل بىر دۆلەت، يېڭى مەدەنىي بىر دۆلەتنى ئوتتۇرىغا ئەچىقىپ، بىزگە مىراس قالدۇرغانلىقى ئۇلارنىڭ چوڭ بىزگە قىلغان ھەدىيەسى. شۇنىڭ ئۈچۈنكى، بۈگۈن شەرقىي تۈركىستاندا بېرىلىۋاتقان مۇجادىلىنىڭ، مەيلى قانلىق، مەيلى ئىلمىي، مەيلى سىياسىي بېرىلىۋاتقان بۇ مۇجادىلىنىڭكى ئاساسى شۇنىڭغا تايىنىپ تۇرۇپتۇ. خوش. ئۇ بولمىغان بولسا، بىزنى ھازىرغىچە ھەممە ئادەم زورلاپ، بۇ ئۇيغۇرلار خىتاي جەمئىيىتىنىڭ بىر ئەزالىرى. خىتاي توپلۇمىنىڭ ئىچىدە ياشايدىغان كىچىك بىر ئاز سانلىق بىر مىللەت دەپ مۇنداق قارايتتى. توغرا. مەسىلەنكى، تۇڭگانلار ۋە يا باشقا مىللەتلەر شۇنداق قارىلىدۇ. چۈنكى شۇ مىللەتنىڭكى بىر پارچىسى. توغرا. ئەمما شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى، يەنى ئەسىرلەردىر شەرقىي تۈركىستاندا ئۆزىنى ئىدارە قىلىپ كەلگەنلىكىنى، ئۆزى ئايرىم بىر مىللەت ئىكەنلىكىنى، ئايرىم دىن ۋە مەزھەپ، ئۆرپ-ئادەت، ئەنئەنىگە ساھىب، بۇنداق باي بىر مىللەت ئىكەنلىكىنى، خىتاي بىلەن ھېچقانداق مۇناسىۋىتى، باغلىنىشى بولمىغانلىقىنى ئىپادىلەيدىغان بىردىنبىر نېمەڭ بارتى دېسە، مانا مۇشۇ بىزنىڭ شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى بارتى دېيەلەيدىغان، قانۇنىي ھەرقانداق سورۇندا، ساھەدە ئېلىپ بارغان ھەرىكەتلىرىمىزدە شۇنىڭغا تاقاپ تۇرۇپ، بۇ بىر ئىشغال زېمىنى. بۇ خىتاي تەرەپتىن ئىشغال قىلىنغان، ئىستىلا قىلىنغان. بۇنىڭ ئۈچۈن بۇ يەردە خىتايغا قارشى ھەم سىياسىي، ھەم قوراللىق، ھەم ئىلمىي، ھەم دىپلوماتىك ھەر جەھەتتىن مۇجادىلە بېرىش، تىركىشىش بىزنىڭ ھەققىمىز دېيەلەيدىغانغا يول ئېچىپ قويغان، توغرا. بىردىنبىر بىر ھادىسە. بۇنىڭ ئۈچۈن بىز بۈگۈن شەرقىي تۈركىستانلىق بولۇپ، مۇشۇ بايراق، مۇشۇ ئىسىم، مۇشۇ قىممەت قاراشلار بىلەن بىرگە خىزمىتىمىزنى داۋام ئېتىۋاتىمىز، ئىنشائاللا. ئاللا تائالادىن ئۈمىد قىلىمىزكى، ئىنشائاللا، ئەڭ قىسقا زاماندا ئۈچىنچى قېتىم يەنە ئاللا نېسىپ قىلسا، 12 نويابىرنى بىزگە كۆرسەتكىنى نېسىپ قىلغاي. ئىنشائاللا، يەنە شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنى قۇرۇش نېسىپ بولسۇن ۋە بۇنى ياشاش، بۇ شادلىقتا چۆمگەن ھالدا دۇنيادا ئاللا تائالانىڭ ئىنسانىيەتنى نېمە ئۈچۈن ياراتقان بولسا، شۇ يارىتىلغان مەقسەتنى شۇ زېمىندا، شۇ توپراقتا راھەت بىر شەكىلدە داۋام ئەتكۈزۈپ، دۇنيادىن كېتىشكە ئاللا نېسىپ قىلسۇن دەپ تىلەكداشلىق بىلدۈرىمەن. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن سۆزلەپ ئۆتكەنلىرىدەك، بۇ ئىككى جۇمھۇرىيەتنىڭكى قۇرۇلۇش باسقۇچلىرى، ئۇ ۋاقىتتىكى ئەھۋاللارنى ئەمدى سۆزلىسەك، ئىنسان ھاياجانلىنىدىغان، شۇنداق بىر خىل ئېسىل تۇيغۇلارغا ئاپىرىدىغان بىر تۇيغۇغا چۆمىمىز ئەمدى مۇشۇ. ئاشۇنچىلىك زور شارائىتتا خەلقىمىزنىڭكى ئىچىدىن چىققان مۇشۇ ئالىملىرىمىز سابىت داموللام باشچىلىقىدىكى. ئۇ ۋاقىتتىكى جۇمھۇرىيەت قۇرۇلغان يىللارغا قايتساقمۇ، خەلقىمىزنىڭ كۆپىنچىسى جاھىل، بىر-بىرى بىلەن ئالاقىلىشىش، ئالاقە قۇرۇش ئىشلىرى شۇنچىلىك تەس، ئارىلىق مەسىلىسى بار. ئاشۇنداق بىر شارائىتتا شۇنچىلىك چەت ئەلنى ئايلىنىپ كىرگەندىن كېيىن، تېز سۈرئەتتە شۇ خەلقىمىزنى بىرلەشتۈرۈپ، بۇ جۇمھۇرىيەتنى شۇنچىلىك، مەسىلەن، ئالدىراقسانلىق بىلەن ھېلىقى چولتا قىلىنىپ قويۇلغان شەكىلدە، ھېلىقى ھېچكىم چولتا دېيەلمەيدىغان دەرىجىدە، بۈگۈن، مەسىلەنگە، بۈگۈن ئەڭ تەرەققىي قىلغان نۇرغۇن ئالىملار مەيدانغا چىققان، بۈگۈن ئۆزىنى ئىسلام جۇمھۇرىيىتى دەپ ئېلان قىلىۋاتقان ئاتالمىش ئىسلام جۇمھۇرىيەتلىرىمۇ قانۇنلىرىغا قارىسا، بىز شۇ ۋاقىتتا، ئۆز ۋاقتىدا بىزنىڭ تۇنجى ئەمدى بۇ شەرەپ بىزگە نائىل بوپتىكەن، ئەمدى ئىسلام جۇمھۇرىيىتى دەپ، جۇمھۇرىيەت نىزامىدىكى بىر ئىسلام قانۇنى يۈرگۈزۈلىدىغان بىر دۆلەتنىڭ قۇرۇلۇشى. ئەمدى ئالدىراقسانلىق بىلەن قىلىنغان نەرسە ئەمەس. مەيلى يەنە 100 يىلدىن كېيىن، يەنە 500 يىلدىن كېيىنمۇ شۇ جۇمھۇرىيەتنىڭ ئاساسلىرىغا قۇرۇلغان نەرسە بۈگۈن ئەڭ تەرەققىي قىلغان دۆلەتلەر تەلەپ، ئۇنىڭ قانۇنلىرىغا قارىسىمۇ بىزنىڭ ئالدىدىراق كۆرۈندى ئەمدى. مەيلى ھۆررىيەت، ئازادىيەت بولسۇن، ئىستىقلالىيەت، ئادالەت بولسۇن، بۇ دۇنيا بىر دۆلەتنىڭ قۇرۇلۇش ئاساسلىرى ئەمدى. ئاشۇ دەرىجىدە ئەمدى پۇختا، ناھايىتى ھېلىقى زور تەييارلىق بىلەن، ئىلمىي ناھايىتى چوڭقۇر، يىراقنى كۆرەرلىك بىلەن قىلىنغان نەرسە خەلقنى شۇنچىلىك زور قىيىن شارائىتلاردا بىر يەرگە ئەكېلىپ قۇرالىغان جۇمھۇرىيەتنى شۇنداق قۇرۇپتىكەن ئەمدى. بۈگۈن ئەمدى يىللاردىن بۇيان چەت ئەلدىكىلەر بولسۇن، نۇرغۇن تەشكىلاتلىرىمىز، نۇرغۇن شەرقىي تۈركىستان ئىشلىرىنى قىلىۋاتقانلار، مەسىلەنگە، ھەر خىل دەۋالارنى يۈرگۈزۈۋاتىدۇ. مۇشۇ خەلقىمىزنىڭ بىرلىشەلمەسلىكىدىكى، مۇشۇ دەۋا ئېلىپ بارغۇچىلارنىڭكى ھەر خىل شوئارلار بىلەن چىقىشى ياكى بولمىسا يەنە بىر جەھەتتىن نېمە ئۈچۈن بىرلىشەلمەيمىز دېگەن، بۇ تەييار بىزدە بار بىر ھول خېمىر تۇرۇش بار تۇرۇپ، يەنى بىرلەشكەن ئاساستا كۈچلۈك بىر دەۋا تېخىمۇ بەك بۇنىڭدىن ھازىرقىدىن نەچچە ھەسسە كۈچلۈك ئېلىپ بېرىلىشى كېرەك ئىدى ئەسلىدە. بۇنچىلىك بىر ئاساسى بار دەۋانىڭكى، بىز يېڭىدىن قۇرۇپ چىققان، يېڭىدىن كۆتۈرۈپ چىققان بىر دەۋا بولمىغانلىقى ئۈچۈن، بۇنچىلىك ئاساسقا ئىگە دەۋانىڭكى نەچچە ھەسسە كۈچلۈك ئېلىپ بېرىلىشى كېرەك بولغان بىر شارائىتتا، ئالاقىنىڭ شۇنچىلىك قولاي بولغان، دۇنيانىڭ ھەر قانداق يېرى بىلەن بىر مىنۇتنىڭ ئىچىدە ئالاقە بولىدىغان شەكىلدىكى بىر جەمئىيەتتە، مۇشۇنداق بىر زاماندا ياشاۋاتقان شەرقىي تۈركىستانلىقلار نېمە ئۈچۈن بۇ جۇمھۇرىيەتكە ھەقىقىي رەۋىشتە ساھىب چىقالمايمىز؟ يەنى ھەر خىل گەپلەر بىلەن شوئار توۋلاپ يۈرىمىز سىلىچە. بۇ ئاساسەن ھەممىسى نادانلىق، نادانلىقتىن ئوتتۇرىغا چىققان مەسىلىلەر. بىز شەرقىي تۈركىستان 66 يىل، مۇشۇ 49 ئىشغالىيىتىنى ئاساس ئالساق، ھېچ تىنىق، راھەت بىر تىنىق ئېلىشقا ئىمكان بەرمەستىن، ئالىملىرىمىزنى، نۇرغۇن مىڭلىغان، يۈز مىڭلىغان ئالىملىرىمىزنى، دىنىي ئالىملىرىمىزنى، زىيالىي ئالىملىرىمىزنى ئۆلتۈرۈپ تۈگىتىپتۇ. مىللىتىمىزنىڭ ساغلام بىر شەرت-شارائىت ئىچىدە توغرا دىنىنى، توغرا ئىسلام دىنىنىڭ توغرا چۆكەپ چۈشىنىش ئىمكانىيىتىنى بەرمەپتۇ. شۇنىڭ بىلەن دۇنياغا بولغان نەزەر دائىرىسىنى تەرەققىي قىلدۇرۇش، باشقا ماھارەتلەرنى يېتىلدۈرۈش نۇقتىسىدىنمۇ بىزنى ئىنتايىن جاھىل قويۇپتۇ. بۇ بۈگۈن بىزدە ئوتتۇرىغا چىقىۋاتقان كېسەللىكلەرنىڭ ئاساسى. بۇ قۇللۇقتىن كېلىپ چىققان، خىتاي كوممۇنىستلىرىنىڭ بىزنىڭكى گېنىمىزگە، گېنىمىز بىلەن ئويناپ، گېنىمىزنى ئۆزگەرتىپ، مۇشۇنداق بىزدىكى بەزى يامان خىسلەتلەرنى بىزدە پەيدا قىلىپ قويۇپتۇ. بۇنىڭ ئۈچۈن بۇ بۈگۈنكى ئەھۋال بىزدىكى نادانلىق، ئىشەنمەسلىك، ئىتتىپاقسىزلىق، بىرلىشەلمەسلىك، ھەسەت، بىر-بىرىنى يىقىتىش، مېھىر-شەپقەت بىلەن مۇئامىلە قىلماسلىق، كۆيۈمچان بولماسلىق قاتارلىق نۇرغۇن يامان ئىللەتلەرنىڭ ھەممىسى بۇ خىتاي ئاسارىتىدە، ئىشغالىيىتى ئاستىدا بىزدە يېتىلىپ چىققان ۋىرۇس، كېسەللىكلەر. مەنچە بىرىنچى بولۇپ، بىز مۇسۇلمانلار، شەرقىي تۈركىستانلىقلار باشتا ئىسلام دىنىنى ناھايىتى توغرا چۈشىنىشىمىز كېرەك. ئىسلام دىنىنى كېتىپ بېرىپ، ئاتقا مىنىپ كېتىپ بېرىپ، موتور مىنىپ كېتىپ بېرىپ، ئويناپ تۇرۇپ، ناخشا ئېيتىپ تۇرۇپ ئۆگىنىدىغان دىن ئەمەس. بۇ دىن تامامەن ئاللاھ تائالا ئىنسانىيەتنى نېمىگە ياراتقان بولسا ۋە باشقا بۇ دىننىڭكى دۇنيادا ئىنسانلارنىڭكى ئىمتىھان بىلەن، سىناقلار بىلەن سۇغۇرۇلۇپ، تاۋلىنىپ، ھەم ياخشى ياشاپ، ھەم ئاخىرەتتىمۇ ئۆزىنىڭكى ئۇخرەۋىي ھاياتىنى، دۇنياسىنى بەرپا قىلىپ كېتىدىغان، دۇنيادا قانداق بىر ئۆي ياسىغان بولسا، ئاخىرىتىدىمۇ شۇنداق ئۆي ياسايدۇ. ئۆزىگە قانداق بىر نەرسىنى دۇنيادا رازى كۆرگەن بولسا، ئاخىرەتتىمۇ ئىنسان خۇشال-خۇرام بولۇشى ئۈچۈن شۇنى ياساش كېرەك. ئۇنىڭ ئۈچۈن دۇئادىمۇ ئاللاھ تائالا ئۆگىتىدۇكى، ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار دەيمىز. ئۇنىڭ ئۈچۈن دۇنيانىمۇ ئاللاھ تائالا بېزەش، ياخشى ياشىغىلى بولىدىغان يەرگە ئايلاندۇرۇش ۋە شۇ ياشاش شەرت-شارائىتى ئىچىدە قۇرئان ۋە سۈننەتكە ئىتائەت قىلغان، توغرا مۇسۇلمان بولغان ۋە ئۇنىڭ پەيغەمبەرلىرىنىڭكى ئىنسانلارغا يەتكۈزگەن خەۋىرىنى، تەلىماتلىرىنى توغرا چۈشىنىش ۋە شۇنى رىئايە قىلغان ھالدا ئىنسانىي جىبىللەت، ئىنسانىي فىترەتكە قويغان بەزى فىترىي ئاجىزلىق ۋە ئارتۇقچىلىقلارنىمۇ شۇنىڭ ئىچىدە قوبۇل قىلغان ھالدا ياشايدىغان بىر جەمئىيەت بەرپا قىلىش، بۇ مۇسۇلماننىڭكى بۇرچى. ئۇنىڭ ئۈچۈن بۇ ئىسلام دىنىنى توغرا چۈشەنگەن چاغدا ئىنساننىڭ بىرىنچى بولۇپ ئۆزى گۈزەللىنىپ كېتىدۇ. ئۇ ئىنساندا بىر ئادەم كۆرسە، بۇ مۇسۇلمانكەن دەپ ئەمىن بولىدۇ. بۇ ئادەمدىن خەتەر كەلمەيدۇ. نە تىلىدىن، نە قولىدىن، نە فىكرىدىن، ھېچ نېمىسىدىن خەتەر كەلمەيدىغان، قورقۇنچلۇق بىر، قورقۇنچلۇق ھېس قىلمايدىغان بىر ئادەم رەسىمى ئوتتۇرىغا چىقىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئادەمنىڭ گۈزەللىكى ئۆزىگە يارايدۇ. ئۆزى چىرايلىقلىشىدۇ. ئۆزى تەمكىن، ئىتمىنان بولىدۇ قەلبىدە. قەلبى ئىتمىنان بىلەن تولۇپ كەتكەنلىكى ئۈچۈن بۇ ئادەمدىكى خۇش خىسلەتلىرى ئوتتۇرىغا چىقىدۇ. ئاندىن بۇنىڭ ئائىلىسى ئۇنىڭدىن ئۆگىنىدۇ. بۇنىڭ باشقۇرۇشىدا ئۇنىڭ ھەممىسى ئاشۇنداق گۈللىنىپ كېتىدۇ. ئۇلارمۇ مۇتمەئىن، قەلبى مۇتمەئىن، ئائىلىسى مەرھەمەتلىك، ئېسىل، خۇشال-خۇرام، مەنىۋىيىتى يۈكسەك. باياشات، بەزى قىيىنچىلىقلارغىمۇ سەبرى قىلالايدىغان، ئەمما ئىچكى دۇنياسى ناھايىتى گۈزەل بولغان مۇشۇنداق بىر ئائىلە بەرپا قىلىدۇ. بۇ ئائىلە بەرپا قىلغاندىن كېيىن مۇشۇنداق ئۆرنەكلەر كۆپەيگەن چاغدا بىر مۇسۇلمانلار جەمئىيىتى ئوتتۇرىغا چىقىدۇ. بۇ مۇسۇلمانلار جەمئىيىتى، بۇ جەمئىيەتنى قوغداش، تېخىمۇ تەرەققىي قىلدۇرۇش ئۈچۈن ۋە ئىنسانلارنىڭكى مۇشۇ ئىلاھىي تەلىمات بويىچە، ئاللانىڭ قۇرئان ۋە سۈننەت تەلىماتى بويىچە ياشاش ۋە ياشىتىش، تەشكىللىنىش، دۆلەت قۇرۇش، دۆلەت قۇرغان دۆلەتنى داۋام قىلدۇرۇش ۋە بۇنى ياشاشقا يول ئاچىدىغان نەرسە بۇ ئىسلامنى توغرا چۈشىنىشتىن كېلىپ چىقىدۇ. ئىسلامنى توغرا چۈشىنىش دېگەن نەرسە، ئىسلامنى تەشكىلاتلارنىڭ، ھىزىبلەرنىڭ، جەمئىيەت، جامائەتلەرنىڭ ۋە شەخسلەرنىڭ ئۈمىد ئارزۇلىرى، ئۇلارنىڭكى فانتازىيىلىرى ئاساسىدا بولمايدۇ. بۇ ئىسلام دىنى نەدە، قانداق بولۇشنى، قانداق ياشاشنى، قانداق تەشكىللىنىش، قانداق شەكىللەندۈرۈش، قانداق مۇئامىلە قىلىش كۆرسەتكەن. بۇنىڭ ئۈچۈن بۇ تەبىئەتنى توغرا چۈشەنگەن چاغدا، ئاندىن بىر دۆلەتنى قۇرۇش جەريانىدا، بىر ھەرىكەتنى ئېلىپ بېرىش جەريانىدا قانداق مۇسۇلمان، بىر مۇسۇلمان بولۇش سۈپىتى بىلەن قانداق ھەرىكەت قىلىشنى ئۆگەتكەن بولغانلىقى ئۈچۈن بۇ يەردە جىددىي مەسئۇلىيەت پەيدا بولىدۇ. خوش، خوش. بۇ مەسئۇلىيەت بۈگۈنكى مۇسۇلمانلاردا بۇ نادانلىقتىن، بۇ جاھالەتتىن، دىننى چۈشەنمىگەنلىكتىن، دىننى پەقەت بۈگۈن مۇسۇلمانلار ۋائىزلاردىن ئېلىۋاتىدۇ. ئالىملاردىن ئەمەس، دەۋەتچىلەردىن ئەمەس، مۇتتەقىي، پەيغەمبەرنىڭ ئىزباسارلىرىدىن ئەمەس، پەقەت تونۇرنىڭ قىزىقىدا ئۇچۇپ چىققان ئوت ئۇچقۇنلىرىغا ئوخشاش ياۋا يېنىپ ئۆچەپ قالىدىغان مۇشۇنداق ۋائىزلاردىن ئۆگەنگەن بولغانلىقى ئۈچۈن، دىننى ئۆزى ياشىمىغان ئادەملەردىن دىننى ئۆگەنگەن بولغانلىقى ئۈچۈن بۇ دىن ئىنسانلارنىڭ قەلبىدە، ھاياتىدا، فىكرىدە، روھىدا يېرىنى ئالالمىدى. ئالالمىغانلىقى ئۈچۈن قىلغان ئىشنىڭ ھېچبىرىدە بەرىكەت يوق، نەتىجە يوق، پاسات، پىتنە بار. ھېچكىمنىڭ مەنىۋىيىتى، روھانىيىتى بۇنىڭدىن خۇشال بولمايۋاتقان، قىيىنچىلىقتىن چىقالمايۋاتقان، قاراڭغۇ زۇلمەتتىن چىقالمايۋاتقان بىر ۋەزىيەتتە. ئۇنىڭ ئۈچۈن توغرا ئېتىداللىق بىر توغرا يول، ئوتتۇرا يولنى تۇتۇش كېرەك. ئوتتۇرا يول دېگىنىمىز دىننى يۇمشىتىش دېگەنلىك ئەمەس. دىننىڭ ئۆزى دېمەك. دىن يىپەككە ئوخشايدۇ. مۇنداق ئاستى لىپپىدەك سېلىنىدىغان. بۇ ئۆزىنىڭكى تەبىئىي كەيپىيىتى بار دىننىڭكى. بۇنى ئىنسانلار ئۇنىڭغا سىر بېرىپ، رەڭ بېرىپ قىلغان چاغدا بۇ دىننىڭ تەبىئىتى ئۆزگىرىدۇ. بۇ رەختنىڭكى، بۇ يىپەك رەختنىڭكى يۇمشاقلىقى، ئېسىللىكى ئۆزىنىڭكى تەبىئىتىنى يوقىتىدۇ، قىممىتىنى يوقىتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن دىن ئۆزىنى قانداق قويۇپ بەرگەن بولسا، شۇ ھالەتتە بولسا، بۇ دىننىڭ يوقىلىشى، ئاجىزلىشىشى، يىقىلىشى مۇمكىن ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن توغرا دىننى ئېتىدال ئاساسىدا، ۋەسەتىي ئۇسۇل بىلەن قۇرئان ۋە سۈننەتنىڭ تەلىماتى بويىچە ئۆزىنىڭ، ئىنسانلارنىڭ، جەمئىيەت، ھىزىب، جامائەتلەرنىڭ، تەشكىلاتلارنىڭ، دەرنەك، ۋەقىپلەرنىڭ دىنى ئەمەس، قۇرئان ۋە سۈننەتنىڭ بىزگە ئۆگەتكەن، ئاندىن ماقاسىدى شەرئىينى، ئاللا تائالانىڭ ئىنسانلارنى يارىتىشتىكى مەقسەتلىرىنى ۋە بۇ ياراتقاندىن كېيىنكى دىننى ئوتتۇرىغا پەيغەمبەرلەر ئارقىلىق ئەۋەتكەن دىننى پەيغەمبەرلەرنىڭ قانداق ئىجرا قىلغانلىقى، پۈتۈن سىرەتنى، ساھابىلەرنىڭ، رەسۇلۇللانىڭ سىرىتىنى، بىر دۆلەتچىلىك ئۇسلۇبىنى، بىر ئائىلە بېشى بولۇشتىكى سۈپىتىنى، يەنى بارلىق ھاياتىدىكى شۇلارنىڭ بىزگە ئۈلگە ئىزباسار بولغان مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە ساھابىلىرىنىڭ ھاياتىنىڭ ھەر بابىنى ئايرىم كۆرۈش كېرەك. كۆرۈپ، تەتبىقلىغان چاغدا ئاندىن بۈگۈن مۇسۇلمانلاردا بىر گۈزەللىك چىقىدۇ. ئاندىن بۇ مۇسۇلمانلار بىر ئىش قىلاي دېسە، بۇلارنىڭ كۆڭلىدە پاسات تۇغۇلمايدۇ. پاسات بولمىغانلىقى ئۈچۈن بىر-بىرىنى قېرىنداش ئىزدەيدۇ. بۇ قارغا ئوخشاش يۇمىلاق قاردەك ماڭغانسېرى يوغىناپ، يوغىناپ ماڭىدۇ. رەسۇلۇللا مەككىدىن چىقىپ مەدىنىگە ماڭغانچە ئاشۇنداق يوغانغان، يۇمىلاڭلىغان قاردەك ئانداق يوغىناپ كەتكەن ھەم ئاقلىقىنىمۇ يوقاتمىغان. ئەمما بۈگۈنچۇ دېسە كىرلەندۇق. مۇسۇلمانلار بىر چامما توپقا ئوخشاش ئايلىنىۋاتىمىز، ئەمما ئۇ چامما توپ چېچىلىپ كېتىۋاتىدۇ. خوش. بۇنىڭ ئۈچۈن توغرا ئىسلامنى چۈشىنىشىمىز كېرەك. ئىسلامنى ئاساسى نەدىن بولسا، شۇ يەردىن ئېلىشىمىز كېرەك. ئىسلامنى ئىزاھ قىلغان چېغىمىزدا، ئىسلامنىڭكى، قۇرئاننىڭكى، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قايسى شارائىتتا ئۇنى ئۆزىگە چۈشكەنلىكى ۋە قانداق ياشاتقان، قانداق ياشىغان، قانداق تەلىمات بەرگەن، ھەممىنى بىرلەشتۈرگەن ھالدا قۇرئاننى، سۈننەتنى، رەسۇلۇللانىڭ ئۆزىنىڭ ياشىغان ھاياتىنى ۋە شۇ ۋاقتىدىكى ئىتائەت قىلغان ئەگەشكۈچىلىرىنىڭمۇ شۇنىڭلا قانداق ھەمكارلاشقان ھالدا بىر-بىرىگە ماس ھالدا تەبىئىتى بىلەن، ئۆزىنىڭ ئىشىنىڭ تەبىئىتى بىلەن ماڭغانلىقىنى، بۇنى ئاشۇنداق كۆرگەن چاغدا ئاندىن توغرا ئىسلامنى تۇتقان بولىمىز. ئۇنىڭ ئۈچۈن بۈگۈن مۇسۇلمانلار جامائەتچىلىكىدە، تەشكىلاتچىلىقىدا، دۆلەت قۇرۇش ھەرىكىتىدىمۇ مۇۋەپپەقىيەت قازىنالمىدۇق. خىلاپەتتە ئوسمانلى خىلاپىتىنىڭ يىقىلغاندىن كېيىن مۇسۇلمانلاردا مۇشۇ ھەسەنۇل بەننا، مەۋدۇدى، شۇنىڭغا ئوخشاش چوڭ ئالىملاردا بىر ئىسلام دۆلىتىنى قايتا تىكلەش ئۈمىدى تۇغۇلدى. خوش. بۇلار بۈگۈنكى دۇنيادا، بۈگۈنكى مودېرن دۇنيادا قانداق قىلساق مۇسۇلمانلارنىڭكى چۆككەن سىياسىي ئېڭىنى تىرىلدۈرۈپ، يېتىشتۈرۈپ چىقىمىز. بۈگۈنكى مۇرەككەپ دۇنيادا ئىقتىسادىي، سىياسىي، ئىستىخبارات، قورال، تاكتىك، ئىستراتېگىيەلىك ئويۇنلار بىلەن مۇرەككەپلىشىپ كەتكەن بۇ دۇنيادا مۇسۇلمانلار قانداق يېتىشىپ، ئوخشاش شۇلار قانداق بىر قورالنى، قانداق بىر ئامىلنى قورال قىلىپ ئىشلەتكەن بولسا، مۇسۇلمانلارمۇ شۇ ساھەدە يېتىشىپ، شۇ دۆلەتنى قۇرۇپ چىقىدۇ دېگەن ئاساستا تەلىم، تەربىيە، دەۋەت خىزمەتلىرىنى ئېلىپ بارغان. خوش. بۇ ئۈمىد بىلەن بۈگۈنكى كۈندە، بۈگۈنكى كۈندىكى ئىنسانلارنىڭكى دۇنيانىڭ ھەر قايسى يېرىدە ئېلىپ بېرىۋاتقان سىياسىي، ئىجتىمائىي، جىھادىي، ئىلمىي ئېلىپ بېرىۋاتقان ھەرىكىتىنىڭ ئەسلىدىكى كېلىپ چىقىشى ۋە ھەدىپى شۇ. توغرا. شۇ مۇسۇلمانلارنىڭ شانىنى كۆتۈرۈش، خوش. ئىسلامنى تىكلەش، ئىسلام دۆلىتىنى بەرپا قىلىش، ئادالەت نىزامنامىسىنى ئوتتۇرىغا چىقىش ئارزۇسى بىلەن بولۇۋاتىدۇ. خوش. ئەمما خاتا يولدا قىلىۋاتىدۇ. توغرا ئىسلامىي چۈشەنچىنى ئۆزىگە مۇجەسسەملەشتۈرمىگەنلىكى ئۈچۈن، ئاسماندىن كەلگەن ۋەھىينى، تېلېگرافنى، ئۇ سىگنالنى توغرا ئالمىغانلىقى ئۈچۈن، بۇ يەردە بىزگە سىڭىپ كەلگەن چاغدا ئۇنىڭ ماھىيىتى ئۆزگىرىپ كەتكەن. توغرا. ئۆزگىرىپ كەتكەنلىكى ئۈچۈن ئىنسانلار نادان، قۇرئان سۈننەتتىن ئۇزاق، ئەھلى ئۆلىمادىن ئۇزاق، ئۈممەتتىن ئۇزاق. خوش. بۇ ئىسلام دۆلەت قۇرىمىز، مۇسۇلمانلارنى ئازاد قىلىمىز، ئىسلام ۋە مۇسۇلمانلارنىڭ ئىززەت ئابرۇيىنى كۆتۈرىمىز، ئىگىلىكىنى تىكلەيمىز دەپ قىلىنغان بۇ ھەرىكەتلەرنىڭ ھېچبىرىدە پەقەت شوئار ئاساسىدا قۇرئان سۈننەتنىڭكى تېمىلىرىنى ئوتتۇرىغا ئاتقان، شوئارلىق ھالدا قوللانغان، ئىشلەتكەن. ئەمما بۇنى ھەم ياشاپ، ياشىتىپ، ئۆزىگە مەنھەج، ئۇسۇل، يول خەرىتىسى قىلىش كەلگەن چاغدا، بۇ يەردە ئۆزىنىڭ خاھىشى بويىچە ھەر جامائەت، ھەر ھىزىب، ھەر جەمئىيەت، ھەم ھەر ۋەقىپ، دەرنەك، ئىنسانلار ئۆزىگە خاس، ئۆزىنىڭ مەنپەئەتىگە خاس، تەبىئىتىگە خاس بىر ئۇسۇللارنى، يوللارنى تاللىغان. خوش. بولمىسا ھەممە ئادەمنىڭ بايرىقى بار، ھەممە ئادەمنىڭ شوئارى بار، ھەممە ئادەمنىڭ قولىدا قورالى بار تۇرۇپ، نېمە ئۈچۈن بۇ يۇقىرىدا سىز دېگەندەك، بۇ ئىسلام جۇمھۇرىيىتىنى قۇرىدىغان ئاڭ، ئورتاق قول-قول تۇتۇشۇپ بىرلىكتە ماڭىدىغان بۇ ھەرىكەت شەكىللىنەلمەيدۇ، شەكىللىنەلمىدى ۋە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا بولۇۋاتقان مۇشۇ ھەرىكەتلەرمۇ نېمە ئۈچۈن بۈگۈنكى 35 يىلنى قىلىۋاتقان بۇ ھەرىكەتتە، جىھادىي ھەرىكەتتە نېمە ئۈچۈن بىر دۆلەت قۇرالمىدى؟ بۇنى بىر ئانالىز قىلىش كېرەك. ئېلىپ بېرىۋاتقان ھەرىكەتلىرىنى پەقەت شوئار بىلەن زىننەتلەنگەن بىر ئىسلام ئەمەس، ئەمەلىيىتى بىلەن ياشىغىلى بولىدىغان، ئىنسان فىترىتىگە، دىن ئۆزى بىر فىترىي بولغانلىقى ئۈچۈن ئىنسان فىترىتىنىڭ، خوش، ھەر يېرىگە ياقىدىغان، ئۆزىنىڭكى ۋاسەتىي بىر يولىنى تۇتقان چاغدا، ئاندىن بۇ دۇنيادا كاپىرلار بىلەن قانداق مۇناسىۋەت قىلىش، مۇئامىلە قىلىش، خەلقىنى، رىئايەسىنى، كەمچىلىكلىرى ۋە ئارتۇقچىلىقلىرى بىلەن ئۇلارنى يېتەكلەپ، ئۇلارغا چىقىش يول كۆرسىتىپ، ئۇلارنى ھىمايە قىلىپ، قوللاپ-قۇۋۋەتلەپ، ئاتىدارچىلىق قىلىپ، خوش، مېھىر-شەپقەت كۆرسىتىپ، ئۇلارنى قۇچاقلاپ، يۆتىلەپ ئېلىپ ماڭالايدىغان بىر ئىسلامىي ھەرىكەتكە قانداق ئايلىنالايدۇ بۇ ئادەملەر؟ توغرا. بۇنىڭ ئۈچۈن ئىسلامنى بىرىنچى بولۇپ ناھايىتى توغرا چۈشىنىشى كېرەك. ئىسلامنى ئۆزىنىڭ خاھىشى بويىچە شەكىللەندۈرۈشكە تىرىشماسلىق كېرەك. ئۇنداق قىلغان چاغدا، ئاندىن توغرا ئىسلامنى چۈشەنگەن چېغىمىزدا، ئەمدى بىزدە مىللىي ئاڭ، ئۆرپ-ئادەت ۋە ئىنسانلارنىڭكى قىممەت قاراشلىرىغا بولغان ھۆرمەت ۋە ئۇنى تۈرك، ئۇيغۇر، ئىسلام سۆڭەك بىلەن گۆشتەك بىرلەشكەندەك مۇشۇ نەرسىلەردىكى ھەسساسىيەتكە، ئىنچىكىلىكلەرگە دىققەت قىلىپ ماڭغان بولىدۇ. دۆلەتلەر ئارا مۇناسىۋىتى، خەلقئارا مۇناسىۋەت، خەلقئارا دۆلەتلەر ئارا تىركىشىش، مەنپەئەت، مۇشۇ نەرسىلەرنىڭ بىر-بىرىگە باغلانغان نەرسە. بۇنىڭ سىرتىدا ھېچكىم ھەرىكەت قىلىشى مۇمكىن ئەمەس. خوش. بۇنداق بولغان ئىكەن، بۇندا بۇ يەردە ئۆزى بىر ماھارەت يېتىشتۈرىدۇ. بۇ ئىسلامنىڭكى يول قويغان ئۇسۇلى بويىچە. مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بىر دۆلەت بەرپا قىلىشتا مەككىدىن مەدىنىگە چىقىپ، تا ۋاپاتىغا قەدەر ۋە خىلاپەتى راشىدەنىڭكى داۋامىغا قەدەر بولغان ئەجدادلىرىمىزنىڭ ئىش ئىزلىرىدا شۇنى كۆرۈۋالالايمىز. قانداق مۇناسىۋەت قىلغان، قانداق تاكتىكا، قانداق ئىستراتېگىيە قىلغان، قانداق دۆلەت قۇرغان، كاپىرغا قانداق مۇئامىلە قىلغان، ئىنسانلارنى قانداق تەڭشەپ تۇتقان، مۇشۇ نۇقتىلارغا رىئايە قىلىنغان چاغدا، ئاندىن بۇ نېمىنى كېرەكتۈرىدۇ دېسە، مەسئۇلىيەتچانلىقنى. بىر دادا قانداق مەسئۇلىيەتچان؟ ئائىلىسىگە قانداق، پۇل يوق بولسا، بالىلىرىغا يوق دېگۈزمەي، بىرەر ئېغىرلىق كەلسە، ئۇنى دەردىنى ئۆزى تارتىپ بالىلىرىغا دېمەي، قىلىشقا تېگىشلىك ئىش بولسا قىلىپ، قىلماسلىققا تېگىشلىك ئىش بولسا، ئۇنى ھېس قىلدۇرماي تۇرۇپ، ئۇلارنى قوغداش، بۇ بىر ئاتىنىڭكى، ئائىلە بېشىنىڭ مەسئۇلىيىتى بولغاندەك، بىر دۆلەت قۇرغۇچى رەھبەرلىكنىڭكى، تەشكىلاتنىڭ ئەزالىرىنىڭكى ۋە قۇرغاندىن كېيىنكى بۇ رەھبەرلىكنىڭمۇ بىردىنبىر مەسئۇلىيىتى شۇ قۇرغان ئائىلىنى، يەنى بۇ دۆلەتنى، قۇرماقچى بولغان دۆلەتنى ۋە قۇرغاندىن كېيىنكى دۆلەتنى ساغلام قوغداپ ئېلىپ بېرىش جەريانىدا دىققەت قىلىشقا تېگىشلىك مەسىلىلەرنىڭ ھەممىسىگە دىققەت قىلىش ئىجاب ئېتىدۇ. ئۇنداق قىلغان چاغدا ئاندىن بۇ قىلىنغان ھەرىكەتلەر، بېرىلگەن قۇربانلىقلارنىڭ ھېچبىرى زايە كەتمەيدۇ دەپ ئويلايمەن. ئۇنىڭ ئۈچۈن بىز بىرىنچى بولۇپ، بىز ئۇيغۇر خەلقى مۇسۇلمان بولغانلىقىمىز ئۈچۈن، قۇرئان ۋە سۈننەتنى ئاساس مەنبەسىدىن ئۆگىنىشىمىز، ئۈممەت سىزىقىدىن چىقماسلىقىمىز، ئىفرات ۋە تەفرىت، تەكفىر، مۇشۇنىڭغا ئوخشاش پاسات، پىتنە، ئېتىقاد، بۇزۇق ئېتىقادلاردىن ئۇزاق تۇرۇشىمىز، مۇسۇلمانلار ئارىسىدىكى رەھمەت، شەپقەتنى، دوستلۇق، قېرىنداشلىقنى كۈچەيتىشىمىز، ئورتاق نۇقتىمىزنى جىق ئىزدىشىپ، بىرلىك باراۋەرلىكتە بىزنى، سىزنى نېمە بىرلەشتۈرىدۇ، نېمە ئاساسىدا يېقىنلىشالايمىز نۇقتىسىنى ئىزدەپ يېقىنلىشىشىمىز، كەم-كۆتەرلىرىمىزنى، كەمچىلىكلىرىمىزنى دەرگۈزەر قىلىپ كەچۈرۈشىمىز، كىشىلەرگە بولغان بېرىلگەن باھا، لىدەرلەرگە، رەھبەرلەرگە، دوستلارغا ئۆزئارادا بەرگەن باھا، بۇنى تامامەن بىر ئىنسان دەپ قوبۇل قىلىپ، سەمىمىيەت ئىزدەپ، ئۇنىڭ تېشىدا باشقا نەرسە ئىزدىمەسلىك ۋە كەمچىلىكلىرىنى قوبۇل قىلىش ئارقىلىق بارنى ئوتتۇرىغا تەڭ ئېتىپ، ئاندىن كۈچلۈك بىر جەمئىيەت، كۈچلۈك بىر ھەرىكەت، كۈچلۈك بىر توپلۇم بولاپ، ئاندىن ئىنشائاللا يۇقىرىدا دېيىلگەن شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنى ۋە شۇنىڭغا ئوخشاش خۇسۇس، ئومۇمەن ئېلىپ ئېيتقاندا، ئىسلام دۇنياسى ئۆزىنىڭ يوقاتقان ئىززىتىنى، ئابرۇيىنى تىكلىيەلەيدۇ دەپ قارايمىز. رەھمەت، ناھايىتى ياخشى ئېچىپ بەردى. ئەمدى خەلقىمىزنىڭ ئارىسىدا شۇنداق قارايدىغان بولساق، شۇنداق بىر خىل، ئىككى خىل پىكىرنى كۆرەلەيمىز. مەيلى ۋەتەننىڭ سىرتىدا بولسۇن ياكى ئىچىدە بولسۇن. بىر تۈركۈملىرى دەيدىكى، بۇ، مەسىلەن، ھەر يىلى مانا مۇشۇنداق خاتىرىلەش كۈنلىرىدە بىز مۇشۇنداق خاتىرىلەپلا ئۆتەمدۇق، بۇ جۇمھۇرىيەتنى خاتىرىلەشنىڭ نېمە ئەھمىيىتى دەيدىغان بىر پىكىر بولغان بولسا، يەنە بىرسى، بۈگۈن خىتاينىڭكى تاشقى كۆرۈنۈشتە شۇنچە كۈچلىنىپ كېتىۋاتقانلىقى، دۇنيادا ئىككىنچى دەپ ۋارقىراپ يۈرگەنلىكى، ھەممە دۆلەتنى ئىسكەنجىسىگە ئېلىۋاتقانلىقى، بۇ شەكىلدىكى كۈچكە قاراپ تۇرۇپ، ۋاي، بۇ ئۈمىدسىزلىككە چۈشۈش، يەنى بۇ ھازىرقى ھالەتتە قۇتۇلۇشنىڭ ئىمكانىيىتى يوق دەپ، بۇ خىل چۈشەنچىگە كەپ قېلىش، يەنى بۇ ھېلىقى نېمىلەر بار، پىكىرلەر بار. بۇنىڭغا قانداق قارايلى؟ ئاندىن كېيىن بۇ ئۈچىنچى قېتىملىق جۇمھۇرىيىتىمىزنىڭكى قۇرۇلۇش، كەلگۈسىدە قۇرۇلىدىغانلىقىغا خەلقىمىز قانداق ھېلىقى ئىشەنچتە بولۇشى كېرەك؟ بۇ تۇيغۇدا قانداق ھېلىقى ئويلىشى كېرەك؟ سىزنىڭ چۈشەنچە بويىچە. ئاللا تائالا ھەر قانداق مەيلى ئىنسان بولسۇن، مەيلى ھايۋان، ئىت، مۈشۈك بولسۇن، ئاشۇ بالىلىرىغا تۇغۇلغان چاغدا دىققەت قىلىپ ئىبرەت ئالىدىغان بىر نەرسە بار. مەن بىر تېلېۋىزىيەدە پروگرامما كۆردۈم. ئۇنىڭدا نېمىنىڭ بالىلىرى، تاشپاقىنىڭ بالىلىرى. تاشپاقىنىڭ بالىلىرى قۇمغا كۆمۈپ قويىدىكەن دېڭىزنىڭ قېشىغا. خوش. كۆزىمۇ كۆرۈنمەيدۇ، كىچىك، مۇشۇنداق مېتىرلىك. ئۇ ئاشۇ قۇمنىڭ تېگىدىن چىقىپلا دېڭىزغا يۈگۈرىدىكەن. بىلدۈر، بىلدۈر، بىلدۈر ماڭىدىكەن. بۇ نېمە دېگەن گەپ ئەمدى؟ بۇ ئۇ قۇمدىن چىقتى. دۇنيا نېمە، ئەمدى ئۇنداق قايلاپ، ئەمدى كۆرەپ ئىش قىلاي. بۇ تەبىئىتىم دېڭىزلىقمۇ، مېنىڭ قۇملۇقمۇ، يا قانىتىم بولسا بىزنى ساقلاپ ئۇچامدىمەن؟ بۇنى ئويلىماستىن، ئاشۇ دېڭىزغىلا ماڭىدىكەن. دېڭىز تەرەپكە ماڭىدىكەن يەنى. خوش. بۇ فىترەت. ئاشۇنىڭغا تارتىۋاتىدۇ. ھايۋانمۇ، ئىت، مۈشۈك، ئۇنىڭ بۇنىڭ قايسى كۆز يۇمۇقلۇق بالىلىرى مۇنداق، مۇنداق، مۇنداق قىلىپ، ئېمىدىغان يەرگىلا بېشىنى تاڭلايدىكەن. تۇغۇلۇپلا پوككىدە چۈشكەن موزايمۇ يەرگە جۇغۇرۇپ بېرىپلا ئانىسىنىڭكى ئەمچىكىگىلا بارىدىكەن. بۇ نېمە؟ ئىنسان، ئىنسان مانا شۇنداق. ھەممە نەرسىدە بىرى بىزگە مۇشۇ خېمىي تۇرۇشنى ئاللا روھىنى بىزگە يېتىشتۈردى. خەيرنى، توغرا يولنى تارتىدىغان بىر كۆڭۈل قويۇپ قويدى. خوش. شۇنىڭ بىلەن ئىنسانلار بۇنى تاۋلاش كېرەك ئىكەنلىكىنى، دائىم بۇنى تاۋلاپ تۇرۇشنى ئۆگەتتى. شۇڭا ئىنسان ھاياتى بويىچە پۈتۈن ھېلىقى ھالال ھارام، ھەر دائىم ھالال ھارام. ئەمما رامىزاندا ئالاھىدە ھەممىدىن ۋاي يالغان سۆزلىمەڭلار، مۇنداق قىلماڭلار، ئۇنى قىلىڭ دەيدۇ. رامىزاندىن كېيىن جائىز بولغان بىر ئىشمۇ ئۇنداق بولسا؟ ئانداق بىر ئۇقۇم كەلدى ئەسلىدە. باشقا يەردە بۈگۈن رامىزاندا جائىز، مۇنداق ئالاھىدە ئېھتىمام بېرىمىز، باشقا ۋاقتىدا قىلساقمۇ بولىدۇ. ئۇنداق ئەمەس، ھەر دائىم ئوخشاش. 12 ئايدا بۇ ئىش ھېچ پەرق ئەتمەيدۇ، جىنايىتى ھېچ ئەسلى. ئەمما ئىنساننى بىر ئاي تەربىيەلەيدۇ. 11 ئايلىق ھايات ئۈچۈن بىر ئاي ئىنسانلارنى تەزكىيە قىلىپ، مەنىۋى، روھىي، جەسەدىي، پۇلى، ھەممە نەرسىنى تازىلاپ بىر قېتىم ماشىنىدىن ئۆتكۈزىدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن مۇشۇ ھەرىكەتلەردىمۇ بىز دائىم ئاشۇنىڭغا غەلىبىگە ئېرىشىش ئۈچۈن بىزنى ئاشۇ يولغا ئېلىپ بارىدىغان نەرسىلەر ئۈستىدە تاۋلايمىز. ئەمدى كەلسەك، بۇ جۇمھۇرىيەتنى نېمىشقا خاتىرىلەيمىز كەلسەك، ئاشۇنىڭ بىلەن ھېچ پەرق ئەتمەيدۇ. ئاشۇ تاشپاقىنىڭ بالىلىرىنىڭ دېڭىزغا ماڭغىنىدىن پەرق ئەتمەيدۇ. بۇ يۈرەكتە سىگنالنى تىرىك قويمىسىڭىز، قانداق ماڭىسىز ئۇ دېڭىزغا؟ شۇ يۈرىكىدە شۇ بولمىغان ئادەمنى بۈگۈن، ئەمدى ئۇنى بۈگۈنكى مەخلۇقنىڭ ھېچبىرىگە ئوخشاتقىلى بولمايدۇكى، تاشپاقىنىڭ بالىلىرى دېڭىزغا مېڭىپتۇ، مۇسۇلمانلار بىر نەرسىنى تىكلەشكە مېڭىپتۇ، بىر خۇسۇسىي ئىشغالغا، ئاللانىڭكى دۈشمىنى بولغان بىردىنبىر كاپىر، مۇرتەد، بۈگۈنكى ئىستىلاھنى ئاشۇ ئادەمنىڭ ئىشلەتكەن ھەممە ئىستىلاھى چۈشىدۇ. مۇرتەد دېسىمۇ بولىدۇ، كاپىر دېسىمۇ بولىدۇ، بەدبەخت دېسىمۇ بولىدۇ. ئاشۇنىڭغا بولغان قىبلىسى توغرىلانمىغان تۇرسا، ئاشۇنىڭدىنمۇ بىر مۇنچە جىڭلاپ، مىتىرلاپ، مىجىقلاشقا مەجبۇر بولۇپ، ئۆزىنىڭ نېمە قىلىشىنى بىلمەي، دەربەدەر چېچىلىپ يۈرۈۋاتقان تۇرسا، دېمەككى، بۈگۈن بىزنىڭ قىلىۋاتقان نەرسە ئۇ يەردە 1 سائەت، 2 سائەت ئولتۇرۇپ، ئۇنىڭ تەزكىرىسىنى قىلىش، زىكرىنى قىلىش بىلەن ئازاد قىلماقچى ئەمەس. بۇنى بىراز ئەقلىنى سىلكىپ قويسۇن، بۇنى ئاڭلايدىغانلار. بىز روھنى ياشىتىش ئۈچۈن. بۇنى نەدىن ئالدۇق؟ قۇرئان سۈننەتتىن ئالدۇق بۇنى. شۇ روھنى ياشىتىش ئۈچۈن دائىم ئۆزىمىزنى شۇ ھەدەپ ئۈستىدە تاۋلايمىز. تەربىيەلەيمىز. وذكر فإن الذكرى تنفع المؤمنين. تەزكىرە قىلىمىز. ھەر قانداق بىر ياخشىلىقنى تەزكىيە قىلىش قۇرئانىي بۇيرۇق ئۇ. بۇ يەردە شەرقىي تۈركىستاندىكى 40 مىليون ئىنساننىڭ ئاسارىتىنى، 66 يىللىق ئاسارەت، ئۇ يەردىكى دەپسەندىچىلىك، دىن يەر بىلەن يەكسان قىلىنغان، ئۆلىمالىرى ئۇسسۇلغا چۈشۈۋاتقان، ئاچا-سىڭىللىرىمىز پاھىشىگە ئايلانغان، بۇنداق بىر ۋەزىيەتتە مۇسۇلمانلارنىڭ ۋەزىپىسى نېمە؟ بىز شۇنى ئەسلەتمەكچى. شۇنىڭ ئۈچۈن بىر ھەدەپ توختىلسۇن، نىشانلىق قىلىنسۇنكى، بىر كېمىنىڭمۇ باغلىنىدىغان يېرى بار، بىر ئىستانسىيىسى بار، بىر مەركىزى بار. تۆگىنىڭ، كالىنىڭ باغلىنىدىغان يېرى بار. بىزنىڭمۇ ئوزۇق ئالىدىغان، مەنىۋىيەت ئالىدىغان بىر نۇقتىمىز بار. ۋە يۇقىرىدىمۇ دېدۇق، شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭكى قۇرۇلۇشى قىسقا مۇددەتلىك بولۇشىدىن قەتئىينەزەر، بۈگۈن شەرقىي تۈركىستان خەلقىگە بېرىۋاتقان، ئىلھام بەخش ئېتىۋاتقان مەنىۋىيىتى، بايراقنىڭ مەركىزىي ئورنى، بايراقنىڭ بىزگە بەرگەن ئىسلامىي ۋە مىللىي پۇراق، شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنى، ئىسلامىيىتىنى، ئېتىقادىنى، ئۆرپ-ئادىتىنى تەمسىل ئەتكەنلىكى، بۈگۈنكى يېڭى مەدەنىي دۇنيادىمۇ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ بۇرۇنقى تەسەلسۈل بىلەن مىڭ يىللاپ كەلگەن ساتىق بۇغراخاندىن مىراس قالغان بۇ دۆلەتنى يەنە بۈگۈنكى مەدەنىي دۇنيادىمۇ يېڭى يۈزى بىلەن ئوتتۇرىغا چىقىپ، ھېچكىمدىن قېلىشمايدىغان بىر دۆلەت قۇرۇپ، سەن بىلەن مۇسابىقە چۈشۈپ ماڭالايمىز دەيدىغان بىر ئىرادىنى ئوتتۇرىغا قويغانلىقىنى كۆرەلەيمىز. ئۇنىڭ ئۈچۈن بىز بۇ كۈنلەرنى ئۆتكۈزۈۋاتىمىز. ھەم ئۆزىمىزنى ئەسلىتىش، ئەسلەش، تەربىيەلەش، ئاندىن ئەۋلادلىرىمىزغا، دوست-بۇرادەرلىرىمىزگە، جەمئىيىتىمىزگە سىڭدۈرۈش بۇ ئاڭنى، بۇ ئاڭ بىلەن يېتىلدۈرۈش ئۈچۈن يۇقىرىدا دېيىلگەن پىتنە-پاساتلارنىڭكى، چۇۋالچاقلىقنىڭكى، پاتىپاراقچىلىقنىڭ يوق بولۇشى، مانا مۇشۇنداق بىزنى بىرلەشتۈرىدىغان قۇرئان ۋە سۈننەت ئاساسىدا ئېلىپ بېرىلغان قېرىنداشلىق ھەرىكەت ئاساسىدا توپلانغان توپلىنىشلار، جامائەت، جەمئىيەتلىشىشلەر، بۇ مانا ئىنشائاللا شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنى خۇسۇسەن ۋە ئومۇمەن ئۈممەت ئىسلامنى ئۇتۇقلۇققا، غەلىبىگە ئېلىپ بارىدۇ دەپ ئويلايمەن. رەھمەت، ھەقىقەتەن ياخشى ئېچىپ بەردى. ئەمدى ئاخىرىدا ماۋزۇمىزغا ئالاقىدار بولمىسىمۇ، بۈگۈنكى ئىككى جۇمھۇرىيەت قۇرۇلغانلىقىغا، ھەممەيلەن بىلىمىز، پۈتۈن دۇنيادىكى مۇسۇلمانلار بۇ ئەڭ ئاخىرقى قېتىم مۇشۇ تۈركىيەنىڭكى مۇشۇ 11-ئاينىڭ 1-كۈنى ئېلىپ بېرىلغان سايلامدىكى ناھايىتى دىققەت قىلىپ، سايلامنىڭ قانداق بولىدىغانلىقىغا يېقىندىن كۆزەتتى. بۇ سايلاممۇ مۇسۇلمانلارنىڭ كۈتكىنىدەك ھازىر ھاكىمىيەت يۈرگۈزۈۋاتقان بۇ پارتىيەنىڭكى، ئادالەت ۋە تەرەققىيات پارتىيىسىنىڭكى غەلىبىسى بىلەن ئاياغلاشتى ئەمدى. بۇ، ئەلۋەتتە، شەرقىي تۈركىستان دەۋاسىنىڭكى ئەڭ كۈچلۈك ئېلىپ بېرىلىۋاتقان بىر دۆلەتتە شەرقىي تۈركىستان دەۋاسىنىمۇ ئەڭ قوللايدىغان ھۆكۈمەتنىڭ يەنە باشقا چىقىشى بىلەن سىلەر قانداق كۆرىلەر بۇنىڭدىن كېيىنكى شەرقىي تۈركىستان دەۋاسىنى تۈركىيەدە؟ بىز ئەسلىدە شەرقىي تۈركىستان خەلقى ھازىر ئىنتايىن روھىي چۈشكۈنلۈككە دۇچ كېلىۋاتقان بىر پەيتتە. دۇنيادا قوللاپ-قۇۋۋەتلەۋاتقان ھېچقانداق بىر دۆلەت، جامائەت، جەمئىيەت، ئىنسانلار يوق بولغانلىقى ئۈچۈن ئىنتايىن چۈشكۈنلۈكتە. بۇ يەردە بىر نەرسە باركى، بۇنىڭغا مەنمۇ شۇنىڭغا گىرىپتار بولغانلارنىڭ بىرسى. ئەمما مەن يەنە ئويلاپ يەتتىمكى، بۇ يەردە بىز ئۆزىمىزنى تۈزىتىۋېلىشقا تېگىشلىك بىر مەسىلە باركەن دەپ ئويلىدىم. ئۇنىڭ ئۈچۈن بىز پۈتۈن، يەنى ھېچقانداق نەرسىنى مەنپەئەت ئاساسىدا، بۇ ماندا بولسا، بۇنىڭ قارشىلىقى ماندا بولىدۇ دېگەن ئاساسىدا ئۈمىدلەنمەستىن، ئوتتۇرىغا چىقىۋاتقان نەرسە، بىز قىلىۋاتقان يا باشقا بىرىنىڭ قىلىۋاتقان نەرسىنىڭكى قۇرئان ۋە سۈننەت، ئىسلامىي نۇقتىئىنەزەردىن قانچىلىك توغرىلىقى، بۇنىڭ ئومۇمىي مۇسۇلمانلارغا پايدىسى بارمۇ، زىيىنى يوق، زىيىنى بارمۇ؟ مۇشۇ ئاساسىدا ئۆلچىنىپ ھەرىكەت قىلىنسا، ھەم ئاللا چىقىش بېرىدۇ، ھەم زاھىرىي جەھەتتىن بىر چىقىشقا ئېرىشەلمىسەكمۇ، مەنىۋى جەھەتتىن بىر قازىنىم، بىر نەرسە قازانغان بولىمىز، ساۋاب قازانغان بولىمىز. قىلغان ھەرىكەتلىرىمىز ئاللا تائالانىڭكى دەرگاھىدا قوبۇلىيەتكە ئېرىشىدۇ دەپ قارايمەن. ئۇنىڭ ئۈچۈن بۇ نۇقتىدا دۆلەتلەرنىڭكى، بىز ئۇيغۇرلار ياشاۋاتقان دۆلەتلەردىكى سىياسىي ئۆزگىرىشلەر ئەلۋەتتە ھەممەيلەننىڭكى، مەيلى شەخسىي، مەيلى ئىجتىمائىي، سىياسىي جەھەتتىن داۋاغا نىسبەت بەرگەن چېغىمىزدا تەسىر كۆرسىتىدىغان ئامىللارنىڭ بىرسى. ئەمما لېكىن بىز تامامەن بىرىلىرىنىڭكى چىقسا، بىز تامامەن كۈچلىنىپ كېتىمىز يا يوقاپ كېتىمىز دەيدىغان چۈشەنچىگىلا باغلىنىپ ھەرىكەت قىلىپ قالغان چاغدا ھەم ئىلاھىي غەزەپكە دۇچ كېلىدىغانلىقىمىزنى ھېس قىلىۋاتىمەن. ھەم فىترەتەنمۇ بىزدە ئۆزىمىزنى يېتىلدۈرۈش ۋە چىقىش يولى ئىزدەشتىكى ماھارىتىمىزنى، كۈچ-قۇۋۋىتىمىزنى يېتىلدۈرۈشتە بىزگە توسقۇنلۇق قىلىدىغان بىر نەرسە ئىكەنلىكىنى، ھۇرۇنلۇققا، تەييار تاپلىققا، بىكارلىققا، بىكارچىلىققا ئېلىپ بارىدىغان بىر قاراش دەپ ئويلاۋاتىمەن. ئۇنىڭ ئۈچۈن بۇ تۈركىيەدىكى سايلامدا ئاق پارتىيەنىڭكى ئۇتۇپ چىقىشىنى بىز تۈركىيە خەلقىگە كۆرگەنگە قەدەر ئون نەچچە يىلنى ياشاۋاتىمىز. نۇرغۇن خەيرلىك، ياخشى ئىشلارنىڭ ئوتتۇرىغا چىققانلىقىنى ئىنكار قىلالمايدۇ ھېچكىم. بۇ نۇقتىئىنەزەردىن ئېلىپ ئېيتقاندا، بۇلارنىڭكى تەكرار يەنە ھاكىمىيەت بېشىدا بولۇشى، ئەلۋەتتە، بىزمۇ خۇشال بولىدىغان ۋە تۈركىيە مۇسۇلمانلىرىنىڭمۇ خۇرسەن بولىدىغان. چۈنكى بۇلارنىڭ سىرتىدا ھېچكىم بۇنداق قىلىپ باقماپتۇ. ۋە بۇلار مۇسۇلمانلارنىڭكى قىممەت قاراشلىرىنى، ئىززەت-ئابرۇيىنى تىكلەش نۇقتىسىدىن ئېلىپ ئېيتقاندا، نۇرغۇن قەدەملەرنى ئېلىپ باردى. بۇنىڭ ئۈچۈن بىز بۇنىڭغا خۇرسەن بولىدىغان تەرەپتە. ئىككىنچى، ئىسلام دۇنياسىدىمۇ، يەنى 2 مىليارغا يېقىن مۇسۇلمان بار دۇنيادا ھازىر. 2 مىليارغا يېقىن مۇسۇلمان دۇنياسى خىلاپەتتىن كېيىن ئوسمان خەلىپىلىكىنىڭ يىقىلىشى بىلەن بىرگە باشسىز قالغان بىر ئۈممەت بولغانلىقى ئۈچۈن، بۈگۈن مەيلى توغرا بولسۇن، خاتا بولسۇن، بۇنىڭ ئۆلچىمىنى تارتىشساقمۇ بولىدۇ، تارتىشمىساقمۇ بولىدۇ، ئەھمىيەتسىز. يەنى رەجەپ تەييىپ ئەردوغاننى كىشىلەر بۇ كىشىنىڭكى جاسارىتى، بەسىرىتى، سىياسىي تۇرۇشى، سۆزلىرى، بەزى ئادالەت مەسىلىلىرىگە بولغان قاراشلىرى قاتارلىق نۇرغۇن نەرسىلەردە ئىسلام دۇنياسىدا يوقاتقان لىدەرلىك، باشلىقتىكى كەمچىللىكى تولۇۋاتقاندەك. خۇددى مۇشۇ ئادەم ھەممىمىزنىڭ بېشىغا كەلسە، بىز ئوڭشىلىمىز. خۇددى ھەممە ئادەم دۇنيادا ھازىر بىر خەلىپىلىكنى ئارزۇ قىلىۋاتىدۇ. كەشكى مۇشۇ مۇسۇلمانلارنىڭ بېشى بولاپ قالسىكەن، ئاشۇ خىلاپەت قايتا قۇرۇلسىكەن دەيدىغان بىر ئۈمىد تۇغۇلۇپ قالغانلىقى ئۈچۈن ئەردوغاننىڭكى ئاق پارتىيىنىڭ تۈركىيەدە سايلامدا ئۇتۇپ چىقىشىغا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا مۇسۇلمانلار كوچىغا چىقىپ، ھەم ناماز شۈكرانە ئوقۇپ قىلغان خۇشاللىقلار بار. ئىنشاللا ئۈمىد قىلىمىزكى، بۇ سايلامدا ئۇتۇپ چىققانلار مۇسۇلمانلارنىڭكى ئۈمىد ئارزۇلىرى ۋە ئۆزىنىڭ ئېتىقاد قىلغان، ئىشەنگەن ئېتىقادىغا سادىق بولۇش ئۈچۈن قولدىن كەلگەنچە قۇرئان ۋە سۈننەت ۋە مۇسۇلمانلارنىڭكى ئىززەت ئابرۇيىنىڭ تىكلىنىشىگە خىزمەت قىلىشىنى ئۈمىد قىلىمىز. بۇ نۇقتىئى نەزەردىن قارايمىز بىز. كۆپتىن كۆپ رەھمەت، قىممەتلىك ۋاقىتلىرىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكلىرى ئۈچۈن. ناھايىتى ياخشى ئېچىپ بەردى ھەممە ماۋزۇلارنى. رەھمەت، ئاللا رازى بولسۇن. رەھمەت. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرۈشلەر، شۇنداق قىلىپ بۈگۈنكى سۆھبىتىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ئىنشائاللا يېڭى بىر قېتىملىق سۆھبەتتە كۆرۈشكۈچە سىلەرنى جانابى ئاللاغا تاپشۇرىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا.